پيارا ٻارو السلام عليڪم توهان کي اڄ مان هڪڙي ڳالهه ٿو ٻڌايان نئين نڪور ٻڌايان جهڙي طرح اسان جا اسلامي ڏهاڙا هوندا آهن عيدا ملهائيندا آهيون ٿيندا آهن نه وڏا ڏهاڙا حج جي عيد آ اضحيء جي عيد سائينء کي چواڻي ۽ روزن واري عيد، حج واري عيد ۾ جيڪو آ سو اضحي به ٿيندي آ، قرباني به ٿيندي آ ۽ ٻيا به وڏا ڏينهن ٿيندا آهن جنهن ۾ ميلا ملاکڙا الله وارن جا ٿيندا آهن. اسان جي دين اسلام آ. اسان جو دين اسلام الله سائين ماڻهو ڪل هڪ ڪرا پيدا ڪيا آهن ڪل ڏاڏي آدم جي اولاد آهيون پر ڪن ۾ هندو هن ڪي مسلم هن ڪي عيسائي هن ڪي سک هن مڃيندا ڪل الله سائين کي آهن پر ڪنهن جا ڪنهن جو نظريو ڪهڙو آ، ڪنهن جا نبي ڪهڙا آهن، ڪنهن جو ويساهه ڪنهن ڳالهين تي آ، ڪي ڪنهن جي پوڄا ڪندا آهن، ڪي ڪنهن کي مڃيندا آهن، اهو هر ڪنهن جي پنهنجي ڳالهه ڇڏيل آ. باقي الله سائين جيڪو آخري نبي حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم اسان ڏي موڪليو، انهن جي مٿان قرآن پاڪ نازل ڪيائين، اسان کي حڪم ٿيو ته الله کي حڪم ڪري مڃو، نبي پاڪ حضرت محمد صلي الله عليه وسلم کان مان پيغمبر آ ان جو ان کي نبي ڪري مڃيو ان جي حڪم احڪام جيڪو قرآن پاڪ لاٿو ويو ان تي عمل ڪيو الله جي جيڪو حڪم آ جيڪو الله سائين ٻڌايو آ قرآن پاڪ ۾ ان تي به هلو نبي سردار جي باري ۾ به ٻڌايو اٿئي ان تي به هلو گگدامن جيتن پکين پاڙي وارن ۽ انسان ذات کي نه ايذايو، ڇو ته انسان ذات ۾ ئي رب جي ذات رهندي آ. جيڪو ظالم هوندو، ظلم ڪندو، ان ۾ رب جي ذات نه رهندي آ. پوء اهو ان جو جيڪو اندر ظاهري ته صورت انسان جي هوندس، باقي باطن ۾ اندر مٽجي ويندو آ ان جو. جنهن ۾ مٽجي ويندس ته پوء هدايت ان کي گهٽ ٿيندي آ. پوء ان کي تڪليفان به اينديون هن، مشڪلاتون به اينديون هن، الله سائين هر هڪ کي پنهنجي رستي تي هلائي، چئو آمين. ها ته ڳالهه پئي ڪئي سي نئين نڪور ڳالهه جي اها هندن جو هڪڙو ڏڻ آ مذهبي ڏڻ ان کي چئون هولي ڪوٺيندا آهن ڇا ڪوٺيندا آهن هولي هندو ڌرم جا ماڻهو جيڪي هوندا آهن، اسان مذهب چئون، هو ڌرم چوندا آهن. ان جو هڪڙو خاص مذهبي ڏينهن آهي. ڇا نالو اٿن ڏينهن جو؟ هولي. آڳاٽي زماني ۾ جيڪو گذري ويو آهي زمانو، اسان جا ابا ها، ڏاڏا ها، پڙ ڏاڏا ها، وري ان کان وري ان کان ٻيا ها. هي دنيا جو جهان اڳي کان وٺي ٺهندو ٿو اچي نه، ان کي چئبو آهي آڳاٽو زمانو. هندستان ۾، هندستان اسان جي هن اوڀارين پاسي ڏانهن آ، اسان جي سرحد جي لاڳ آ، اسان جو ملڪ پاڪستان آ، هندستان اسان جي ڀر ۾ آ. هر هرناڪش نالو هوس. ڇا نالو هوس؟ هڪ راجا هوندو هو يا زميندار جيئن اسان کي وڏيرو ڪوٺيون يا چوندا آهيون نه اسان هڪڙو وڏو حاڪم چئون جنهن هن کي ان هندو وري ان کي ڪوٺيندا ها راجا. اتي راڄ ڪندو هو معنيٰ اتي ماڻهن جي مٿان حڪومت ڪندو هو، حڪمراني ڪندو هو، جيئن چوندو هو اهي ماڻهو ڪندا ها. هڪڙي ڀيري هن جيڪو راڄ ڪندو هو، پوڄا ۾ دعا گهري. اسان عبادت چئون، هو پوڄا چون. مندر ۾ وڃي ڪر پوڄا ڪن، پنهنجن بتن اڳيون سجدا ڪرن، انهن جي اڳيون طعام پيش ڪرن. اسان هڪ الله کان سواء ڪنهن کي به معنيٰ ٻيو معبود نه سمجهندا آهيون. تڪليف ڏيڻ، خوشي ڏيڻ، اولاد ڏيڻ، رزق ڏيڻ، تنگي ڏيڻ، ڪنهن جي وس آهي؟ هڪ الله جي وس آهي. پوء رب راضي ٿي پوندو آهي ته الله پاڪ راضي ٿي پوندو آهي انسان ٻانهن جي مٿئون پوء اندر دلين ۾ ويهي ديرو ڄمائيندو آهي پوء انسان ۾ جڏهن الله سائين ايندو آهي ته انسان جا هٿ پير اکيون سمجهه ان جي ئي اندازي سان جيئن چوندو انسان ٿي پوندو آهي اهو معنيٰ رب ويهجي ويو ته ڄڻ ته الله سائين جي هر شيء ٿي وئي. جيڪو رب کي راضي ڪندو اٺ ئي پهر دم هلائيندو. هاڻي ماڻهو ويٺو ئي هجي پاڻ ڳالهائي پيو خيال الله جو هجيس اندر الله مٿي هو اندر الله مٿي هو ته اهو ذڪر پيو هلندس ننڊ وٺي ويندس به ان جو پيو ذڪر هلندو. پوء ان هندو جيڪو هو ان دعا گهري ته مان کي اهڙي طاقت ملي جو مان نه تير سان مري سگهان نه ترار سان مري سگهان. اڳي تيرن سان جنگ ٿيندي هئي، ائين سينگ گز ۾ وجهي تير وجهي ڇڪي گليل وانگي ائين هڻندا ها، ائين ٻه سٽ ماڻهو مان نڪري ويندو هو. ٻي ٿيندي هئي ترار ڪاتيء وانگي. ڪاتيء وانگي سنهي ۽ تکي. تکي تيز ڪري پوء ان کي هڻي پوء ائين گهڪاڙيندا ها، اهو ماڻهو اتي وڍجي ويندو هو. وري اڳيون هڪڙو جيڪو ترار هلائيندو هو ان کي وري ڍال هوندي هئي، گول تئي وانگي هيٺون ڍڪ هوندو هوس، جيڪو ٻيو ڌڪ هڻي ته اڳيون ڊهي ويندا ها، جيئن ترار ترڪي وڃي ته جيئن مان حملو ڪري وڃان. پوء هن اها دعا گهري نه تير سان مان مري سگهان نه مان ترار مان مري سگهان، نه گهر اندر مران نه گهر کان ٻاهر مري سگهان. گهر ۾ موت نه اچي رليء ۾ ٻاهر به نه اچي. مان نه مان کي ڪو زمين تي ماري سگهي نه مان کي ڪو آسمان تي ماري سگهي. ڪيڏا انگل پيو ڪري. اها دعا گهري پيو. نه ڪنهن انسان کان مري سگهان نه ڪنهن جانور کان مري سگهان. شينهن، بگهڙ آهن، ٻيون جي شيون آهن. نه ڏينهن جو مران نه وري رات جو مران. ڪيڏا سوال پيو ڪري مالڪ کان. چون ٿا ته هن جي دعا اگهامي وئي. رب ته ٻڌڻ وارو آهي نه. هر هڪ انسان پيدا ڪندي پيارا ته هر ڪا اٿس نه جنهن کي جهڙو راستو وٺرائي. هن جي دعا ادا اگهامي وئي. راجا معنيٰ جيڪو بادشاهه هو، وڏو هو، زميندار هو، سردار هو، طاقت جي نشي ۾ معنيٰ طاقت جي انڌ، ڪنهن کي ڪجهه به نه پيو سمجهي. اچي اعلان ڪرايو، پڙهو گهمايو، ماڻهن ۾ چورايائين ته هاڻي مان کان وڌيڪ ڪو به طاقت وارو ڪونهي. ڇا؟ جنهن کي ماريان، جياريان، پئسو ڏيان، عزت ڏيان، ذلت ڏيان، ڇا به ڪيان، مان کان وڌيڪ ڪو به طاقت ۾ ڪونهي. تنهن جي ڪري توهان سڀني کي منهنجي عبادت ڪرڻ گهرجي، منهنجي پوڄا ڪرڻ گهرجي، مان جيئن چوان تيئن ڪرڻ گهرجي. هاڻي ڇا هو ته راجا کي پهلاج نالي هڪڙو پٽ به هيو. ان راجا جي نالي پٽ جو نالو ڇا هو؟ پهلاج. ۽ راجا جو نالو ڇا هو؟ هرناڪش. پٽ جو نالو ڇا هوس؟ پهلاج نالي پٽ هوس. جڏهن وڏو ٿيو پهلاج ته راجا ان کي تعليم ۽ تربيت جب وڏو پڙهائبو آهي نه جيئن اسان مدرسو به پڙهون ٿا اسڪول به پڙهون ٿا پيا ضرورت پئي ٿي نه هڪ ڀلو استاد هو الله وارو ان وٽ وڃي ويهاريس بابا هن کي تعليم به ڏي، تربيت به ڏي، سکيا به ڏي، ادب به سيکار، هن کي هر شيء سيکار. استاد ان کي هڪ الله سائين جي يعني پالڻهار رب ڪريم هڪ آ نه، چئبو آ الله هڪ آ جنهن سائين کي پيدا ڪيو آ، مارڻ جيارڻ وارو آ، عزت ذلت ڏيڻ وارو هڪ ئي رب ڪريم آ. ان جي عبادت يعني پوڄا ڪرڻ ۽ ان کي ئي مڃڻ جي نصيحت ڪيس ته ان کي مڃو، ٻيون ڪل ٺڳيون آهن، جيڪو بابا جي ڳالهه ٿو ڪري اها به ٺڳي آهي. اهو به الله جو پيدا ڪرڻ ڪيل آهي، ڪڏهن به بيمار ٿي سگهي ٿو، ڪڏهن مري سگهي ٿو. تڏهن هن اهو سمجهيو ته منهنجو پيء هن جهان جيڪو آهي، ان کي سنسار به ڪوٺبو آهي جهان کي، انهيء جو ته جائي به پالڻهار ناهي. پالڻهار ته هڪ الله آ جيڪو وڻ پوکيون ٿا، ان مٽيء ۾ پوريون ٿا، ڄائي ٿو، ميوو ٿو ڪري، لڻون ٿا، کائون ٿا، وري وڻ ميوو ٿا ڪرن، وري اهو کائون ٿا، وري ان ۾ ٻج ٿو ٿئي، وري پوکيون ٿا، گل ٿا ٿين، ڪيڏي قدرت آهن، ماڻهو ڪري سگهندو؟ ڪرڻ واري ته اها هستي آهي نه. اهو سوچي ماڻهن ۾ جيڪي پنهنجي رعيت هئس پيء جي ان ۾ پرچار ڪرڻ لڳو معنيٰ ڳالهائڻ ڳالهه ٻولهه ڪرڻ لڳو ان کي هدايت ڪرڻ لڳو واعظ ڪرڻ لڳو سمجهي پيو ڳالهائي پيو سمجهاڻيون ڏيڻ لڳو ته هن سموري ادا ڪائنات جو خلقيندڙ پيدا ڪندڙ هڪ الله اٿو ابي جي ڳالهين تي توهان نه ڀلجو ان هڪ الله کي مڃو، ان جي عبادت ڪيو، ان جي پوڄا ڪيو، هر شيء ان جي هٿ آهي. هاڻي اها ڳالهه مشهور ٿي وئي، پڻس جي طاقت گهٽبي وئي، پٽڻس جوان هو، ان جي طاقت وڃي پئي وڌبي. جڏهن راجا هرناڪش ڏٺو ته منهنجو پٽ سڄي راڄ کي ڦيري ويو آهي، معنيٰ پر منهنجي دڳ کان گمراهه ڪري ويو آهي، الله وارو رستو ٿو وٺرائي. ته پٽ کي حڪم ڏنائين، حڪم چئبو آ زوريء منائڻ کي، ته تون اها ڳالهه ڇڏي ڏي ڇورا، ڇڏ اها ڳالهه، مان تنهنجو پيء آهيان. هن چيس، نه بابا، مان کي استاد چيو آ، مان نه مڙندس. ادا آخرڪار ماڻهو راجا جي جيڪو بادشاهه هو، وڏو هو، هرناڪش، ان جي خلاف ٿيندا آيا، ٿيندا آيا ۽ پهلاج کي سچو ڀڳت، معنيٰ ولي، اولياء، درويش سمجهڻ لڳا ان پٽرانس کي. راجا کي اها ڳالهه ڪونه وڻي. پٽرانس جڏهن بادشاهي ڪئي ۽ هاڻي پٽ منهنجو وڏو ٿئي، مان کي ماڻهو سمجهن ئي ڪونه. اها ڳالهه هن راجا کي نه وڻي. هن ڇا ڪيو، پهلاج کي جيڪو پٽ هوس، ان کي مارائڻ جون ڳالهيون ڪرڻ لڳو، سٽون سٽڻ لڳو، اٽڪلان ڪرڻ لڳو. هن ان کي هڪڙي جبل جي چوٽيء تي بيهاري چيو ته هيڏي هل ته بابا، توکي ڪم آ. ماڻهو کي چيائين، لاڳ جبل جي ڏسبو ته هاڻي هيٺ کڏ آ، اتي ڌڪو ڏجوس، پاڻهي ڪري ختم ٿي ويندو. ڌڪو ڏيارايو هو. ڪونه مري. الله جو راز پوس نه. سچ کي ته فتح آ نه ابا. سچ جي ٻيڙي ٻڏندي ناهي ترندي آ. وري سمنڊ ۾ بيهاري اتي چيو بابا هيڏي ائين آ. وري ٻوڙڻ جي ڪوشش ڪيائين. وري اتي به نه ٻڏو. راجا کي هاڻي پريشاني وٺي وئي ته هي ته مري ئي ڪونه ٿو. برابر ويا سٽڪو به منهنجي عزت هلي ويندي. هاڻي راجا جي ڀيڻ هئي هڪڙي هولڪا. ڇا نالو هوس؟ هولڪا. ان وٽ راجا وٽ آئي. ڀاء وٽ آئي. ڪير آئي؟ ان جي ڀيڻ هولڪا ڀيڻ. چيس ته مان وٽ هڪ اهڙي چادر آ. ڇا؟ چادر لٽو اهڙي آ جيڪي جيڪو پنهنجي جسم تي بت تي ويڙهيندو ان کي باهه نه ساڙيندي. ڇا؟ ان کي باهه نه ساڙيندي. تون باهه جو وڏو ڀاء کي چئين مچ ٻاراء، ان ۾ اها چادر ويڙهي ويهي رهو تون. پوء پهلاج کي چئو، پٽ کي، ته جيڪڏهن تون سچ تي آهين، سچو آهين، الله وارو آهين، ته هن ۾ مچ ۾ گهري ته ڏيکار. هو جڏهن پوء مائيء چيس، ڀيڻ جڏهن مچ ۾ باهه ۾ ايندو ته ويندو سڙي خاڪ ٿي، توکي ته چادر ويڙهيل آهي نه ته توکي ڪجهه ائين ڪونه ٿيندو، تون وري تنهنجي ان مون جان ئي ڇٽي پوندي، وري ماڻهو ڪل ڦري تو ڏي ايندا. راجا چيو، واه واه! راجا کي اها ڳالهه ڏاڍي وڻي. ادا ڇا ڪيو؟ هن هڪدم مچ باهه جو مچ ڪاٺيون اچي ويون، هوڏهون هوڏهون گاسليٽ اچي ويا، بنڊ اچي ويا، وڏو مچ هڻايائين. هولڪا چادر ويڙهي وڃي ان ۾ ويٺي. هولڪا جيڪا هيس ڀيڻ، اها چادر ويڙهي، ڀاء آ منهنجي وڃي ٿو ڀاء جي ڀيڻا اهو جان ڇڏايان. پوء وڃي ڪر چادر پاڻ ويڙهيائين. هاڻي وري هن ڀاء کي نه ڏنائين، اها چادر پاڻ ويڙهي ويهي رهي. پهلاج به ڌڻيء کي ياد ڪري مچ ۾ ٽپو ڏنو، منهنجا الله سچو الله آهين، هنن مان کي چئلينج ڪئي آ، هن چادر ويٺي هن کي بچائيندي باقي مان کي ساڙيندي، مان کي ڪونه ساڙيندي، مان کي اميد آ تون هڪ الله آهين، منهنجي تو ۾ اميد آ، منهنجو هي جيڪو پيء آ ۽ هي جيڪا ان جي ڀيڻ آ، اهي ڪوڙ تي آهن، مان آسان جيڪو تون سچ تي آهين، تون هڪ الله آهين، جيئن مان کي استاد سيکاريو آ. ادا ڏسو نه، ان مهل قدرت سان هڪ وڏو طوفان آيو، وڏو واچوڙو اچي ويو واء جو. ائين اڏاريندو پنهنجي مٽي. هولڪا جي چادر جيڪا ويڙهي ويٺي هئي، اڏاري اڏري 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 وڃي پهلاج کي ويڙهجي وئي ائين چوڌاري. ڇوڪرو جيڪو پهلاج پٽ هوس، هاڻي جي چڙهيو جي چادر ان تي ويڙهجي وئي ته هاڻي ته چادر کي باهه نه پئي ساڙي نه، ته هولڪا اگهاڙجي پئي، جسم ان جو کائي خالي ٿي بيهي رهيو، ڇڙا لٽا وڃي پچس، باهه جي پئي ان کي صفا ڪوئلو ڪري ڇڏيس. پهلاج کي چادر ويڙهجي وئي. پهلاج کي صحيح سلامت چادر جي ڪري ٻاهر نڪري الله سائين جو نعره تڪبير الله اڪبر رب جي ذات جا نعرا هڻندو هو حق ڪندو بس مالڪ کي سڏ ڪندو سچ جيئي سچ جيئي جا نعرا هڻندو ٻاهر نڪتو مچ کان هليو آيو. ان کان پوء راجا وري اڃا نه مڙيو، هڪ ٻي سٽ سٽيائين. ڇا ڪيائين؟ هڪ لوهه جو هڪ وڏو ٿنڀو ٺارايائين. ڇا؟ لوهه جو هڪ ٿنڀو ٺاهرائي، باهه ۾ تپائي، جي سيخ باهه ۾ ڳاڙهي ڪبي آ، ڪرائي صفا لوهه ڳاڙهو ڪري ڪرايائينس، بيهاريائين. پهلاج کي للڪاري چيائين، جيڪڏهن سچي الله وارو ۽ سچو آهين، ته جيڪڏهن تون سچ تي آهين ته هن ٿنڀي کي ڀاڪر پائي بيهه ته توکي مان مڃان. باهه ۾ سائين تپيل ڳاڙهو لوهر جيئن ڏسندا نه باهه ۾ ڇيڪ وجهندا آهن ڳاڙهي ٿي پوندي آهي. جڏهن پهلاج ٿنڀي ڏانهن ڏٺو ته هاڻي ڳاڙهو به آهي. مٿئون ان جي هڪڙي ماڪوڙي گذري رهي هئي. الله سائين ماڪوڙيء کي حڪم ڪيو ته متان هي نه گري، پڪ ڪاڻ تون هن جي مٿو گهم، ٻيا ماڻهو نه پيا ڏسن. هن کي الله اهي ديد ڏنيون، اکيون ڏنيون، جنهن سان هي ڏسي پيو سگهي. ماڪوڙي گهمي پئي. هن چيو، ماڪوڙي هيتري ڏينهن گهمي ٿي، مان کي ڇا ٿيندو؟ هي رب پاڪ منهنجي لاء مدد لاء موڪلي آ ته جيئن هٿ وڃي ٿنڀي ۾ مان ڀاڪر پايان. پوء هن يڪدم ان جو ڀؤ هليو ويو ۽ وڃي ٿنڀي کي ڀاڪر پائي يڪو جهلي ڪري ائين بيهه وٺي زور پيو ڏيس جڪو هو تڪنس پيا يار هن کي ڪجهه ڪونه ٿو ٿئي. قدرت سان ٿنڀو اتي ئي ٺڪاء ڏئي ڦاٽي پيو، ٻه اڌ ٿي پيو، اهو لوهه جو ٿنڀو. ان مئون نرسنگ نڪري نروار ٿيو. نرسنگ هيو هڪڙو نرسنگ اهو ڪيئن هو؟ ان جي جسم جو ڪو بت اڌ شينهن جو ۽ اڌ ماڻهوء جو. ان ٿنڀو جو ڦاٽو، ان مان نرسنگ ٻاهر نڪتو. هاڻي سائين سانجهي به ٿي ته نرسنگ جيڪو نڪتو، راجا هرناڪش کي جهلي پڪڙيس. پنهنجي گوڏن ۾ ڀيڪوڙ ڏئي ائين قابو ڪري گوڏو اندر جيئن لوهه ڪبو آ، جيئن نه قابو ڪري جهلبو آ ڪنهن شيء کي. چار تي ويهي پنهنجا ننهن ان جي جيڪو بت هيس، ڇاتي هيس، سينو هيس، ان ۾ کپايس، تکا ننهن هيس، ان کي آر پار ائين ڪڍي ويا صفا. هي مري ويو. سائينء کي چواڻي پهلاج هرناڪش جي گاڏ گادي ان جيڪو پڻس هو هرناڪش ڪوڙ تي هو نه ابا ڪوڙ کي ته ختم ٿيڻو آ زوال اچڻو هو ان جي گادي تي ماڻهن سچ جيئي سچ جيئي ڪري ويهاريس پوء هندو ڌرم جيڪو آ مذهب آ ان جيڪي پوئلڳ آهن هندو آهن ان ۾ باگڙي به آهن هندو آهن سک آهن الاهي نمونن جا آهن هولڪا جي سڙي خاڪ ٿيڻ واري ڏينهن تي خوشيء ۾ سچ جيئي سچ جيئي جا نعرا هڻندا آهن هر سال ڦڳڻ مهينو جيئن اسان جا اسلامي مهينا آهن محرم صفر آ جيئن عيسوي سال جا مهينا آهن جنوري فبروري اهي هندن جا به نالا آهن ڦڳڻ آ چيٽ آ ويساهه آ ويساک آ ڪتي آ اسو آ 12 مهينا هن جا به آهن ڦڳڻ مهيني جي ٻارهين تاريخ تي، ڪائين تاريخ تي؟ ڌام ڌوم سان هوليء جو ڏهاڙو ملهائيندا آهن. ڪهڙو؟ هوليء جي موقعي تي رات جو هر گهر ۾ باهه جو مچ ٻاريندا آهن. او جيئن هن مچ ٻاريو هو، جنهن ۾ ڳاڙهي ڌاڳي سان ويڙهيل ڇا ڳاڙهو ڌاڳي سان ويڙهيل هڪ اٽي جو هڪڙو لولو جي چوڌاري ڳاڙهو ڌاڳو ويڙهيندا آهن، پچائي لولي کي باهه ۾ اندر وجهندا آهن پر ڌاڳو نه سڙندو آهي اهو بيٺو هوندو آهي لولو پچي ويندو ڌاڳو نه سڙندو آهي ڌاڳي جي سلامت هجڻ کي سچ جيئي سچ جيئي چوندا آهن ڇا سچ جيئي سچ جيئي هولي جي ٻئي ڏينهن تي وري جڏهن هولي جو ٻيو ڏينهن ٿيندو آهي ته اهو ڌوڙيو ڪري ملهائيندا آهن ڇا ڌوڙيو ڪري ملهائيندا انهيء موقعي تي هندو وري رنگن جون پچڪاريون ٿا ڇارڻ ويندا هوندا نه ڳاڙها پيلا رنگ هڪ ٻئي کي هڻندا اٿن سو ان ۾ وجهي ڇنڊا هڻندو ڪنهن جا ڳاڙها منهن هوندا ڪنهن جا نيرا هوندا ڪنهن جا ڪيئن هڻندا پوء پچڪاريون هڻندا آهن هڪ ٻئي کي مٽن مائٽن دوستن کي اڇلي محبت ۽ خوشيء جو اظهار ڪندا آهن ته هي اسان جو سچ جيئي الله سائين حق سچ کي سوڀ ڏني آ ۽ جيڪو ناحق آ اهو هن دنيا جي خطي تي وڃڻ وارو آ. اسان ته مؤمن آهيون، اسان جو ته اهو ايمان آ، يقين آ ته الله هڪ آ، جيڪو الله چاهي ڪري سگهي ٿو، جيڪو الله کي ڇڏي ٻين جي معبودن جي عبادت ڪري ٿو ته اهو ائين جيئن هي توهان ڳالهه ٻڌي اهو ختم ٿو ٿي وڃي. ٺيڪ سائين.